پاڻ کي ئي سرير پيو سمجهان. ان ڪري سرير جو موت ٿئي ٿو، مان پيو سمجهان مان مري ويس. ڪنهن منهنجي عزيز جي سرير جو موت ٿيو، مان پيو سمجهان منهنجو عزيز مري ويو. عزيز مرڻ وارو ڪين آهي. تون مرڻ وارو ڪين آهين. تون ته امر آهين، تون ته اجر آهين. مون کي وري وري چوندا آهن ته تنهنجي جيون سئو سال ٿئي، هڪ هڪ سال ٿئي هزار سالن جو. سمجهندا آهن ته مان ان ۾ خوش ٿيندس، تاڙيون وڄائيندا آهن. اڙي مان چوندو آهيان پنهنجي دل جي اندر مان ته انهن هزارن سالن کان گهڻو وڌيڪ منهنجي عمر آهي. هي هزار سال ڪهڙي وڏي ڳالهه آهي. هي هزار سال ته منهنجي عمر جو هڪ ڏينهن به ڪونهن. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، مان ته اجر آهيان، مان ته امر آهيان. I am immortal, I am immutable, I am eternal, I am deathless. This is the realization which must come to each one of us.